السلام علیکم، مڑاداری چاروکاں، مراگش بزان ءِ ہمراہی ءَ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرپندیں چاروکاں، مروچی ما گپ جنیں بلوچستان ءَ، خاص طور پر مکران ڈویژن ءَ دراج و بے جاریں لوڈ شیڈنگ ءِ بابت ءَ کہ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ کتا۔ گوستگیں 2 ماہ بی کہ گوادر ءَ بشمول کش و گوری دمگاں، پسنی، اورماڑہ و ایدگہ علاقہاں لین نہ گواہیت و لین ءِ کسنا بیگواہی ءَ مہلوک عذاب و جنجالانی آماچ کتا۔ گو کہ ہمے گوشگ بیگ ءَ انت کہ اے لین ءِ کہ معاملہ اے ایران ءَ چہ کہ ہما مسئلہ ایں، اودا چہ کسنا اے مسئلہ بیگ ءَ انت۔ بلے بار بار کسنا اے حوالہ ءَ چہ مہلوک ءَ زہرشانی ہم درشان کتا، دگانی سرا ہم درکپتگ و پدا ہم کسنا لین ءِ مسئلہ حل نہ بوتا۔ بلے چونکہ بلوچستان ءِ نگراں وزیر پبلک ہیلتھ انجینئر میر نوید کلمتی ءَ گوستگیں روچ ءَ کسنا کیسکو افسران و ایدگہ مردماں گوں گپ و تران کتگ و آیاں اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ لین ءِ مسئلہ کسنا اے حل بی اور اے ملاقات یک ڈلے ءَ گوں ایرانی کسنا آ گوستگیں ہفتگ ءَ ملاقات بیتگ اور اے گپ گیشینگ بیتگ کہ یک ہفتگے ءَ رند اے جیڑہ حل بی، بلے تنیگت ءَ ما گندگ ءَ کہ بلوچستان ءَ اے مسئلہ حل نہ بیتگ و اے معاملہ ءِ چی سبب انت کہ حل نہ بیگ ءَ، پرچا کہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءَ را سکیں مشکلانی دیمپانی اے وجہ بیگ ءَ کہ اودا الیکشن ءِ کیمپین ہم چلگ ءَ، الیکشن ءِ حوالہ ءَ چہ مہلوک ءَ را کسنا سرپدی کسنا تھرو میڈیا رسی، بلے لین نہ بوگ ءِ سبب میڈیا ہم بند تو مہلوک ءَ را چہ پیم کسنا اودا سرپدی رسی۔ تو لوڈ شیڈنگ ءِ برے اے گوشگ بی کہ 4 کلاکانی، برے 8 کلاکانی، بلے ادا کسنا لوڈ شیڈنگ 20 20 کلاک ءَ بند بیگ ءَ، انچو زانگ بیگ ءَ کہ اے پہ زانت کسنا اے شہر ءِ گوما کسنا شہر ءِ مہلوک ءِ گوما اے وڑیں تب و رویہ اختیار کنگ بیتگ۔ اے بابت ءَ گامگیج زوروک کئے نے؟ اگاں گپ جنگ بہ بی، گڑا ہمے گپ دیما کئے کہ گوست کسنا سرکارانی کسنا کتگیں کارانی برورد انت کہ مروچی ایشی ءِ عذاب ءَ اودے مہلوک سگگ ءَ انت۔ تو ما ایشی سرا گپ جنیں، مئے گوں ہمراہداری کنگ ءَ اے وہدا بلوچستان ءِ نگراں وزیر پبلک ہیلتھ انجینئر میر نوید کلمتی صاحب۔ ہلو، السلام علیکم میر نوید کلمتی صاحب۔ وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار شمئے، شما وتی گرانیں وہدا چہ وہد کشت، مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ واجہ، ما مروچی گپ تران کنگ ءَ بلوچستان ءَ خاص طور پر مکران ڈویژن ءَ دراج و بیجاریں لوڈ شیڈنگ کہ کم نہ بیگ ءَ۔ گوستگیں ہفتگ ءَ شمئے کسنا ایرانی ڈل ءَ گوں ملاقات ہم بیتگ اور یک ہفتگے ءِ تہا اے گوشگ بیتگ کہ لین ءِ جیڑہ گیش و گیوار کنگ با و مروچی یک ہفتگے گوستا انگا۔ واجہ، ایشی سرا چے گامگیج زورگ بوتا؟ واجہ، مئے ایرانی ایمبیسڈر ءِ گوما حال احوال بوتا، آہانی گپ ہمے بوتگاں کہ استیں، آ ٹائم ءَ ٹیکنیکل فالٹی استیں، اے بند بوتا، بلے ایران ءِ جندے کرا بجلی کم ایں، و آ 4 گھنٹہ ءِ لوڈ شیڈنگ استیں بی۔ اچھا، آئی علاوہ استیں نہ بی۔ اچھا، واجہ شما گوشے 4 گھنٹہ لوڈ شیڈنگ بی، جو 20 کلاکانی کہ مکران ءِ تہا لوڈ شیڈنگ بیگ ءَ اور پورا بلیک آؤٹ ہے اور ایک لیٹر ہے کہ است نا، سر وزیر نگراں میر علاؤالدین مری ءِ نیمگا چہ کسنا نگراں وزیر اعظم پاکستان ناصر الملک ءِ نیمگا شتا، ای توکا کیسکو ءِ بازیں فالٹانی ہم گپ کنگ بیتا۔ اے حوالے چہ شما چے گوشے؟ سر، آ اے بوتا کہ کیسکو ءِ چیف استے کوآرڈینیشن ءَ صحیح نہ بوتا۔ بلے ایران ءِ استیں ایمبیسڈر گوں ایران ءِ وزیر ءَ و گوں استیں مئے چیف منسٹر ءَ و گوں من ءَ رابطہ بوتا۔ تو ہمے خاطر استیں مئے استیں چیف منسٹر ءَ استیں ایکشن زرتا، پرائم منسٹر ءَ کہ لکھتا کہ اے افسر استیں ادے واسطہ فٹ نہیں، ایشی ءَ چینج بکن و شریں مردمے ءَ را بکن۔ گڑا ایشی حوالہ چہ گڑا شما چے سرپد بئے کہ اے کدی ایشی را چینج کنگ ءِ حوالہ چہ گامگیج زورگ بی اور اقدامات، مطلب احکامات اے حوالہ چہ کایاں تاکہ اے جو گوادر ءِ کہ مکران ءِ کہ مردم اے بیلینی آماچ ایں، ایشاں کموکیں سارتیں سکین ءِ ساہ زرت بکناں؟ منی خیال ءَ اے استیں اقدامات زورگ بوتگاں۔ جی۔ او اے جلد از جلد بی۔ اچھا واجہ، انچو شما اے کمو مارا، مئے چاروک ہم چارگا اور اے حوالہ چہ شما ایک موقف ہم دیما کہ چہ ما اے دلجم ببیں کہ داں الیکشن ءَ یا الیکشن ءَ رند تک، کدی تک اے لین ءِ کسنا جیڑہ گیش و گیوار بیت کن؟ سر، مئے خیال ءَ استیں الیکشن ساری ءَ مئے وتی دورہ ءَ تا۔ الیکشن ءَ ساری شما گوشگ کہ اے جیڑہ گیش و گیوار بی۔ باز باز شما منتوار میر۔ اچھا، ایشی علاوہ جی، جی۔ بچار اودے معاملہ یکے آپ بھی ہستیں، آپ ءِ معاملہ بھی ہستیں، ما باز ایشی حوالہ تو لوٹے ہوں، ما ترا معلومات دات کنیں کہ ہمیں ما کتگ۔ اچھا، ما بالکل لوٹیں واجہ شما گپا بکنے، شما موقف دیما آئے گئے تاکہ مہلوک اے ہبر قسم بسمجھی، شما گوشت کنے واجہ ایشی سرا گپ۔ سر، آپ ءِ معاملہ ایش ایں کہ ہمائیں کہ مئے حکومت اتکا، آپ ءِ سرا استیں فرسٹ پرائرٹی ءَ کار بوگ ءَ ایں، آپ ءِ وزیر ہوں من ہوں صوبہ ءِ۔ او آپ ءِ استیں انو دکیں روچا 15 لکھ گیلن ءِ چائنیز کمپنی ءِ گوما ما ایگریمنٹ سائن کتا، 3 لکھ گیلن استے پر ڈے شروع کتا۔ او انشاءاللہ استے 3 ماہ ءِ توکا اے مکمل بی۔ ایشی علاوہ استے پسنی ءَ ہوں پائپ لائن ءِ منظوری و ڈیسلینیشن پلانٹ ءِ حوالہ مئے ہبر چلگ ءَ ایں۔ جی۔ پائپ لائن ءِ منظوری ءَ سی ایم صاحب ءَ استے آرڈر کتگ ءَ، شادی کوراں چہ استے شاہراہ تک۔ او آئی ءِ علاوہ استے جیونی ءَ استے 10 بور جنگ ءَ ہاں، 10 نوکیں ٹیوب ویل جنگ ءَ ہاں۔ اے استے کارانی بوگ ءَ رند ادا آپ ءِ معاملہ باز بہتر بیت۔ اچھا، میر صاحب، انچو شما گوشے کہ اے کاراں چہ رند اے آپ ءِ معاملہ بہتر بی۔ ما گوشیں کہ چونکہ اے ما ترجیحی بنیادانی سرا اے کارانی ضرورت ہے، خاص طور پر ہمیں آپ ءِ جیڑہ ایں اور لین ءِ جیڑہ ایں، تو ما گوشیں کہ اے جولائی ءِ انڈر، مطلب جولائی ءِ تہا اے مسئلہ ضرور حل باں تاکہ عوام ءَ را ایک قسم ءَ شانی برورد رست بکاں۔ سر، بہتری پیداک ایں، بلے ایشانا 3 ماہ لگی، 3 ماہ ما ٹارگٹ کتا، 3 ماہ چہ رند استیں ادا ٹینکر مافیا استیں، بدمعاشی کٹی، مخلوق نلاں آپ رسی۔ جی، باز باز منتوار، میر نوید کلمتی صاحب، شما وہد کشیت مئے مراگشا بار۔ مہربانی۔ مئے گوں ہمراہداری کنگایا میر نوید کلمتی، آئی شما گپ گوش داشتاں، آئی ءَ کسنا لین ءِ جیڑہ ءِ سرا اور اے کسنا گوشتگا کہ ما گپ بوتا اور جو کلاکانی کلاک لین ءِ کہ معاملہ ایں، آ کسنا حل بی اور کیسکو ءِ خلاف، کیسکو ءِ ما کہ ما سروک ایں، آئی ءِ خلاف ہم کسنا یہ در کنگ ءِ کسنا گامگیج زورگ بوتا اور آئی ءِ احکامات ہم جاری کنگ بیتا اور یہ در کئے تو کسنا رندا کسنا اے معاملات حل بی۔ و پدا ما آئی ءَ را ہمے ہم جست کو کہ چے جیڑہ کسنا لین ءِ کہ چے مسئلہ، اے لوڈ شیڈنگ دا کدی دا الیکشن ءَ رند ہلاس بی، گڑا آئی ءَ تچکا ہمے گو کہ الیکشن ءَ ساری کسنا اے لین ءِ جیڑہ گیش و گیوار بیت کن، چونکہ یک لیٹرے ہم کسنا منی دیما ایریں، آئی ءِ لیٹر ءِ سرا ہم کہ کیسکو ءِ خلاف ءَ کسنا نگراں وزیر اعلیٰ بلوچستان علاؤالدین مری ءَ کسنا وزیر اعظم پاکستان ناصر الملک ءَ را یک لیٹرے ہم لکھتا کہ آ لیٹر ءِ تہا کیسکو ءِ خلاف ءَ اور بازیں کسنا شکایت ہستاں، تو شکایت ءِ سرا کہ چو میر نوید کلمتی گوشگ ءَ کہ آئی سرا کسنا کاروائی بیتا اور کیسکو کسنا افسر کسنا آ در کنگ بیت۔ انچو کہ مروچی ما گپ تران کو مکران ءَ لین ءِ جیڑہ ءِ سرا، ایشی ءَ ابید آپ ءِ معاملہ ءِ سرا اور جتا جتائیں علاقہاں دور و دراجیں دمگاں ایشی سرا کسنا میر نوید کلمتی ءَ کسنا آ وتی کسنا موقف دیما آورت و لازم ہے کہ اے موقف ءِ دیما آئیگا چہ رند کم سے کم گوادر ءِ کسنا عوام آ کم کسنا دلجمی ءِ ساتھ زوراں، بلے اے ہما ٹائما دلجم باں وہدے اے موقف ءِ سرا کسنا آئی ءَ کہ گپ جتا، چونکہ نوید کلمتی گوستگیں ہفتگا آئی ءَ ایران ءِ کسنا ڈلا گوں ملاقات کتا، ملاقات ءِ رند آئی ءَ صدقی داتا کہ یک ہفتگی ءِ تہا کسنا لین ءِ جیڑہ گیش و گیوار بی اور ما ہمے جست ہم کو آئی ءَ گو کہ بالکل کسنا اے مسئلہ حل بی اور الیکشن ءَ ساری ہمے مسئلہ حل بی۔ تو مئے گپ و تران برجاہیں، ما ادا زوریں گونڈے بریکے، بریک ءَ چہ رند کائیں گپ جنیں کہ بلوچستان ءِ بازیں دمگاں کسنا آپ ءِ جیڑہ ودتگ اور آپ ءِ معاملہ اشیں کہ اودا بازیں دور و دراجیں دمگاں آپ نہ گوائیت اور ہما کہ کور و جوان تا اور آپاں آ کہ جمع بیتگاں، آیانی ورگا چہ بازیں مختلف بیماری کسنا آ ودی بیگا، مختلف وبائی مرض آ شنگ بیگا، چونکہ ہیپاٹائٹس بی، سی اور اے دگہ کسنا جلدی نادراہیاں۔ وجہ اشیں کہ ہمے کور و جوئے آپاں کسنا اودا انسان بھی ہوا، اودا دلوت کسنا پس، گوک، جانور آ ہمے آپاں ورا اور ہمے جانور ہمے آپانی توکا ہمے دلوت جان ہم شوداں، چونکہ ہمے جان ءِ شودگ ءِ سبب ءَ کہ ہما نادراہی کہ ہما دلوتاناں لگتا، آ آپ ءِ ذریعہ انسانی جسم ءِ توکا رونت، تو چچو مزنیں نقصانے۔ پدا ما نندیں ہمے گپ ءَ جیڑیں کہ بلوچستان ءَ لین ءِ جیڑہ، آپ ءِ جیڑہ اور رندا کہ استیں ہیلتھ ءِ مزنیں مسائلے اور اے وبا کہ شنگ بی گڑا اشانی یک واسطہ ہم مزنیں یک سوالیہ نشانے اور اے سوالیہ نشانے حل کنگ ءِ واسطہ کہ ضروری ایں کہ عوام کہ استیں دلگوشی بداں، وتی ہما دل دوستیں مردماناں ووٹ مداں، بلکہ ہما مردماناں ووٹ بداں کہ آ اے ملک ءِ واسطہ، خاص طور پر بلوچستان ءِ واسطہ کار بکناں۔ مئے گپ تران برجاہ ایں، ادا ما زوریں یک گونڈیں بریکے، بریک ءَ چہ رند کائیں، گیشیں گپ جنیں، منی ودارا کنیں۔